واقعی تو بلنتا۔ نوں گوشا منا داد داد، گوشی تو بیا کوئٹہ آ۔ اچھا۔ ما لوٹیں کہ ما تئی گونا کار بکنیں۔ ما لوٹیں کہ تئی گونا کار بکنیں، ایز اے آرٹسٹ ما کار کنیں، تو بیا تئی ورگ شرگ۔ اے فلم ءَ دگہ یک واقعہ من گوشاں، ہمے ٹائما استاد نور محمد نورل ءِ پروگرام بیتگ ات کلکشاں لیاقت ہالا۔ جی، جی، ہاں۔ نا، ادا بازیں درو میں سنگر آرٹسٹ اتکگ اتاں، انور اقبال، عصام قاضی، طارق، بازیں سنگت۔ نوں چون آئی ءَ یک گشندہ ئے، یک شاعرے، یک ازمکارے، موسیقارے۔ اے عموماً ہمے گوشاں کہ من قوم ءِ خدمت کتا۔ ادا ما درستانی ہبرا من نہ مناں۔ صحیح۔ صرف اور صرف وتی شوق ءِ خاطر اے چیز کتا۔ جان۔ من، اے منی وتی نظریہ ایں۔ صحیح۔ لازم نہ درو اتفاق بکناں۔ صحیح۔ قوم ءِ خدمت کسے ءَ نہ کتا۔ قوم ءِ خدمت ہمائیں چو تو فری ءَ کار کتا، وتی جیبا چہ پیسہ نہ کنتا۔ پہلا مردماں ما مجبور اتوں۔ دانش دارگے، دانشا وتی کیمرہ میمرہ گت، چن کمپیوٹر وغیرہ گتا، وتی چکی لگائے تو چیزے بکاں۔ گڑا دانشا وتی والیم وت بلائینت، ایڈٹ کو۔ عرفان دانشا صحیح۔ یک والیمے بلائینتگ ات، دانشا وت ایڈٹ کو نصیر ءِ۔ History maker Balochi. دروت درہبات، سرپد چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی ما گندات ات۔ شرمندہ شما زانت کہ ما وتی یوٹیوب چینل ءِ وسیلگ ءَ زند ءِ جتا جتائیں پڑاں چہ تعلق داریں سیادی داروکیں واجہاں گوں گپ ءُ تران کنیں۔ گوں ما ہم دیوان و ہم ترانیں بلوچی تامرانی جوانیں ازمکار، سوجکار، بتکار، بزاں کیمرہ مین واجہ ولی رئیس۔ بیایت گوں واجہ ولی رئیس ءَ گپ ءُ تران کنیں۔ بعد میں لکھتا رفیق جو حریت چنے انتخاب اخبار ہے، اے درستاں چارے، بہت بہترین ہے۔ نوں تاریخ کجام ہے؟ 14 تاریخ ہے، 14 تاریخ ہے۔ منا 16 تاریخ کا فلم ریلیز کریں گے، 16/6/96 میں کتا، 36۔ ہاں، ہاں، صحیح۔ 16/6/96 من ریلیز کریں گے۔ 14 تاریخ کا من جب فلم پیش داشت، 15 تاریخ کا من روگی ہے، کیسٹ برگی ہے، ادا شی کاپی بنانی ہے تاکہ ریلیز بھی بھی۔ پوسٹر موسٹر تھوڑا لگتا ہے، صحیح۔ رینبو سینٹر۔ صبح سرا من پاد کایاں۔ اچھا، اے روچی منا مئے یک سنگتے گوشی کہ ایشی کاپی بدے، منی مردم روگا جو فلم ءِ توکا ہو رہا ہے، بحرین ءِ مردماں اے یک کاپی برنگو۔ مگو من کرا کاپی تیار نہیں، ایشی ءَ ما دیا ریم اودا چنا، یک کچھ صبر کر چی من وتی ماما واسطے برا دیگے، منی ماما بھی بحرین ہے۔ صبح سرا من پاد کایاں چارے کیسٹ نہیں، ماسٹر کیسٹ گارے۔ اچھا۔ ادا پٹ، ادا پٹ، لیاقت بھٹو ءَ من گو بیا بھی من گنو گن بیتا۔ ہاں۔ ادا چک منی لیاقت بھٹو، ہاں۔ ایسا منی سیوی چک بیتا۔ صحیح۔ ما پٹے ادا گاریں، لوگا پٹے نے، او درما پاس نے، ہمودا ما بے ہوش بیاں کپاں۔ اوہو۔ اے ڈارے لیاقت بھٹو پر آپ ما پریچی ما ہوشا نہیں آیا۔ رو انکل درمان طور کا، درمان طور بات کا۔ اور ما کا محنت کتا ما اے ٹائم لوگا چے ظاہر بیتے کو، ہمیں بھی سمجھ۔ کہ منا صرف فلم بنانگی ہیں۔ ہاں، ہاں۔ ظاہر ہے صرف الگ بیتگو۔ ہاں، صحیح۔ ظاہر ہے جنگ نہ بیتگو۔ صحیح۔ کہ منا صرف منی ٹارگٹ بیتا فلم۔ فلم بنائنا۔ چیا کہ منی واسطہ ایک مزنیں فلم بیا کراچی مارنا ساچی۔ ہاں۔ او دا بے ما بے ہوش کپتگو، انکل در محمد کئے من دستا شی، ہاں، چی بیتا من کو چوچو ماسٹر گارے۔ گوشی، نئی ما جست کن، پلانی جست کن، پلانی جست کن، گارے بھئی، نہ ملت۔ نوں گوشی چے، نوں من گو ہرچ پیم منا، من جو تاریخ اعلان کتا، من ریلیز کنگی۔ گڑا ہمے روچی من یک دگہ ٹیکنیک ذہن ءَ یات، بچے کاپی بلانتگا، میوزک ءِ واسطہ، یک ڈبنگ ءِ واسطہ۔ تو ہمے یک دگہ کاپی بلائیں، تو پس ڈبنگ واپس، واپس ساؤنڈ واپس مکسنگ کتوں۔ اچھا، واہ۔ کراچی مارنا ساچی ہمے فلم میں جو اشی واسطہ باقاعدہ گانا میں ریکارڈ کتگا۔ ہڑتال سرا کوئی گانا نیستے بلوچی۔ صحیح۔ ہڑتال بھی ہستے۔ صحیح۔ کشتا ہونا پدا شہر ہڑتال۔ صحیح۔ بدے پکیر چار ناشتانا۔ سنگر کے بوتا؟ سنگر در محمد افریقی اور زبیر ٹھاکر۔ صحیح۔ ایشانی آواز گانے بیتگا۔ ہاں۔ اور شروع کراچی مارنا ساچی، ما وقار آواز گانے یا۔ تو اے وڑا تھا۔ ما ہمیشہ ما بس نوکے زندے ملت جو فلم ما چینکو۔ اور یہ فلم نی ما ایسٹرن اسٹوڈیو ءَ الیں اسکرین ءَ۔ انی جو نہ اسکریننگ میں کنگ ءَ۔ ہاں، ہاں، ہاں۔ فلم، فلاں فلم ءِ اسکریننگ ءَ، فلاں فلم ءِ۔ ہاں۔ اے بھی بندات من کتا کہ منی ذہن ءَ ہمے بیتا کہ من ویڈیو فلم ءَ چے کہ من ضد ءَ۔ ہاں۔ من گوشی، کیا گو نا، گوشی، ایسٹرن اسٹوڈیو فلموں کا اسٹوڈیو ہے، تو تم لوگ یہاں کیوں آتے ہو ویڈیو والے؟ شو باقاعدہ شکایت کو، ویڈیو والا ہے تھا، میل ویڈیو شوٹنگ کرنا۔ ما ایسٹرن اسٹوڈیو شوٹنگ کتا فلم ءِ۔ اچھا۔ دو شفٹ زرتا۔ ہما ٹائم فلم والے 300 روپے شفٹ داتا، ما 1000 روپے شفٹ داتا۔ ایسٹرن فلم اسٹوڈیو آ۔ ما باقاعدہ من کرا میک اپ مین بیتا، من کرا فائٹ ڈائریکٹر بیتا۔ واہ۔ اے درستاں پیسہ داتگو۔ واہ جی۔ اچھا، ادا دانش وقار وتی الگ کو، گڑا ما ڈبل رول کو، مجبوری آ، منی ایکٹنگ چوئے نیستا۔ اشتگو من ڈبل رول کتگا۔ من وپت نعیم نثار من توار کو، یک کردار یا من نعیم نثار داتو۔ اے وڑا کراچی مان ساچی اور با ایسٹرن اسٹوڈیو الین، ادا جان محمد جمن جو فلم ڈائریکٹر ہیں، آئی ءَ نشت پورے فلم چارے۔ من گوشی، کاش تو کو ڈبل کردار مکتے، ہاں۔ تو رنگیلا بھی پارٹ پڑشتا۔ صحیح، صحیح، صحیح۔ ہاں۔ مرچی باندا ولی چی کنگا ہے، ولی رئیس؟ مرچی باندا نی چنائی کے واپس ما ریورس کایا، ہاں، ہاں۔ یک خبرے جو میں اجارہ داری والا۔ ہاں۔ ادا منی اجارہ داری پرشت۔ صحیح۔ انی کے ٹائم آ۔ ہاں، ہاں۔ ما اجارہ داری ہمے جا کتگا کہ من مزنیں یک حساب سنسری بیتگو۔ نہ، ما نہ لوٹتا کہ من بلوچی فلم تو جنین آدم پہ آیاں۔ صحیح۔ یا بگا پہ آیاں۔ چیا کہ میں فلم دگہ درآمد بھی چاراں۔ آ چاری شما یہ چے بنانے گئے تھا؟ شما مردینہ جنینی پچ گورا دیا گئے تھا؟ ایک چونی ٹرینڈ شما لینے تھا؟ میں یہ چیزیں خلاف بیتگو۔ ہما ٹائما چے اور انگت تک باں۔ انیشے کہ من نہ دانش چک ساڑا مطلب بیتگے۔ اے ہوں تو خلاف ہے کہ جنین آدم فلم توکا مئے تے وہ ظاہر مبی؟ ظاہر مبی۔ اچھا، وجہ مئے تے؟ مئے تے، اچ مئے تے۔ ہاں۔ یہ بھی مطلب ریزن کشاں۔ ہاں۔ ریزن اشی کہ میں بلوچن توکا شاید کوئی دگہ قومے توکا یک چین ذہانت بی بی، چین ذہانت بی بی، چہ دگہ قومے ہستے۔ بلوچ باز ذہین ہے۔ بلوچا کوئی بھی یک رستے ملے، اودا وتی رایا بلائنی۔ میں جنیں آدم ہاں، باز ٹیلنٹڈ ہاں۔ لیکن وہدے ما آرٹس کونسل کدی چہ گندے نا کہ دگہ ذاتاں نوکیں جنین، جنک بچکاں چکرگ ء آں، دوست آں، سنگت آں، ہرچی آں۔ بلے من بلوچاں گندگ ء کہ دستے توکا دستے مان کتا چکرگ ء آں۔ من اے چیزا من عیب سمجھاں۔ چیا کہ من وتی، میں بلوچی غیرت، میں بلوچی یک نامے استے، انائے استے، آ اودا پروشگ بیگ ء۔ ما پمشکا چونتا کہ مارا میں بلوچاں کم موقع ملی تو آ یکدم ڈیپ رونتے۔ انی جیسا میں کم کم پشتا اٹتے تو انی چونی چونی بنگ ء تو وت گندگ ء کہ وترا بگائے بلائینتا، مزنیں چینا سریگ ء سریں اور چونی چونی جملہ گوشگ ء، چون چونی چیز کنگ ء۔ انی بازیں کس مارا کئے گوشی، منا گوشی، دانشا گوشی، وقارا گوشی کہ یار شما، شمے فلم، فلم بیتگاں، یک تہذیب توکا بیتگا، یک دائرہ توکا بیتگا، لیکن انی آ چیز نیست۔ شما چیا نیایتاں؟ صحیح۔ تو نیایگ ء وجہ یہ بیتگا کہ پیسرا ڈسٹریبیوٹر بیتگا۔ مارا داتگا پیسہ، ما فلم بناتا داتگا۔ نا، انی ڈسٹریبیوٹر درو ختم بیتا۔ انی چینل والا بھی کس نیست۔ آیا خبرے کہ چینل اگر 5 لکھ کے مت چیز مان بکنے، تو تب جا کے مارا 20,000 رسی۔ صحیح۔ تو آ چینل وغیرہ بند بیتا۔ انی میں آ پوزیشن نہیں۔ وتی ما گوشگا، من نہ دانش، ما چنائی کے ریٹائر ہیں۔ ما انی ہمے جا ڈبلانے گئے کہ پیسرا ما شتگے شوٹ کتگے 300 روپے ورگ بیتگا ہوٹل ہے۔ نا؟ انی 3000 ورگ ہے۔ گاڑی ء پٹرول ء کنونس ء درو خرچہ الگ، حالانکہ منی کرا کیمرہ، منی اسٹوڈیو، درائیں چیز ہستاں، مگر ہمیں ورگ اور ٹرانسپورٹ بارا کشنتے۔ صحیح۔ کوئی چیز سپورٹ نیستے۔ ادا ما پس من یک گلائے ما وتی بلوچانی گونا کراں کہ ہما مردم کہ زردار ہیں، یہ کہ پیسہ ہستے، آیا وتی قوم ثقافت، کلچر، یہ چیزیں گونا دوستی نیستے۔ آ صرف گوشی کہ لوگ سرا من لوگ بہ بنداں، سورے گونا سورے بہ کناں۔ معذرت۔ اور میں پہ میں غریب جو استاں، جو غریب گوشت نہ کنے، شکر اللہ کہ ما وتی گزارا کنگا ہیں۔ تو میں پہ میں استاں، آیا وتی ثقافت گونا، وتی کلچر گونا، وتی زبان گونا، باز دوستی استے۔ صحیح، صحیح۔ ما لاتے، میں جو کتاب چاپ کنوکاں، جو شاعر آں، ما اشاں بھی گنداں، من سک پدرد بیاں۔ من وتی گشندیاں گنداں، سک پدرد بیاں کہ ایشانی چے زندگی ہے۔ صحیح۔ ایشاں کسے کمک نہ کن یا کسے دلبڈی نہ کن۔ اور ادا ما اسحاق خاموشا ترا انا، ادا ما یا مزنیں کریڈٹ دیاں۔ من اسحاق خاموشا گونا محبت ہمیں وجہ ہے کہ ایشیا جو وتی ایک ادارے بلائنتا، اودا بازیں بلوچ ازمکارانی آئی خدمت کتگا، آیا مالی بھی مدد کتا، ہرچ پیمیں مدد کتا، ادا ما اسحاق خاموشا۔ Thank you. مہربانی تئی۔ اسحاق خاموش ہم تئی منت۔ اسحاق خاموش ہم منت۔ اچھا، دگہ یک چیزے ما گندگا ہیں، ولی صاحب، کہ تو بچار ما ترا تئی دست مانجنی ہر جاہ گندے کہ چوشیں کارے نیک ہا کہ استے میڈیا آ گوں آئی ء تعلق ہیں، ولی رئیس ء دست ہودا ہوار نہ۔ اور شریں وڑیا کہ استیں وتی کاران دیما برگا ہیں۔ یک اخبارے حالتاکے دراہگا ہیں۔ شاندار۔ آئی ء ما سوشل میڈیا وہد وہد سرا گندیں کہ تو ایشی ء کہ استے شیئر کنے، مئے دیما ہوں گوزی کہ تو انڈسٹری ء، پاکستانی فلم انڈسٹری ء کہ استیں حال و احوالاں کہ استیں دئیگا ہے۔ ایشی بابت ء مئے چاروک گوشداروکاں بگوش کہ چیچو وہدیں کہ تو اے اخبار ء کہ استیں ایڈیٹر وت ئے، مدیر وت ئے، و آئی ء سجہیں کاراں تو وت کنگا ئے، یک فردے کہ استیں کارا کنے۔ اے ہم شوقی بنیاد ء کار بوگا ہے؟ اے بھی شوق ہے۔ اچھا۔ لیکن شوق انی منی کمو آمدنی بھی ذریعہ ہے۔ اچھا۔ شکر اللہ۔ ایشی کہ من لکھگ ء شوق بیتا۔ من مختلف اخباراں شتوں۔ نوں آودا ہمے گوشاں کہ تو لکھ، مارا چیز بدے۔ مئے چیزاں ڈیزائن ء بلائن، من تئی نام ء نہ دییں۔ ما تئی نام ء کریڈٹ ء معذوریں کہ ما کتگے۔ نہ، ما باز محنت کو، لیکن ما چارتوں، اچھا، آ بھی منی کرا انچو ترسا کہ میں ایک مردمے کرا ترستگا تو۔ آیا چارت چہ کم موقع بھی ملی، اے مارا چہ برز رو۔ صحیح۔ تو منی شوق ہمے بیتا چیئے کہ اے منی، اے بھی بچپن ء شوق ہے۔ اسکول ء ٹیم ء چہ ما بزم ادب ء اخبار لکھتا بیتگوں۔ واہ، ہاں۔ ہر ہفتگے منی اخبار دستے گنا من لکھتگوں، دستے گنا فوٹو بناتگوں۔ ایس ایم لیاری اسکول ء ما باقاعدہ اے چپتا بیتا۔ تو آ شوق بھی منی گنا گون بیتا۔ ما اخباراں لکھتا، مضمون لکھتا۔ تو آ چیز انگا چوئے نہ بیتگا۔ ما دے، ما دو سے اخباراں کرا شتوں، ما چارا کہ آ منی خدمت ء زورگ ء آں، اخبار پورے منی حوالہ کتگ ء، ڈیزائننگ وغیرہ درو چیز من کنگ ء آں، بلے کریڈٹ ء من نہ دیگ ء، کریڈٹ ء من زورگ ء آں۔ یک برے انچو منی دماغ خراب بیت، من گوشت من پرچے وت مہ کناں؟ گڑا من ہمشے کوشش کو، 3 سال ما اے چیزا کنگ ء آں۔ صحیح۔ اور اللہ شکر ہے کہ اے ٹائم ء سم درائے اخبار بند بیتاں، چے نے کہ کاغذ مہنگے، چپگ مہنگے، اور بک اسٹال کم آں، وانوک کم آں، لیکن چاروک باز آں۔ وہدے جب شاندار ما لوڈ کنا۔ اچھا، پرنٹ بھی یا تو؟ نہ، پرنٹ نہیں، لوڈ بھی صرف سوشل میڈیا ہے۔ سوشل میڈیا سر۔ سوشل میڈیا لوڈ بھی سجا چہ پیسر لاہور والا منا اسے چے دینتے، کے آر ٹی اخبار باز خوبصورت ہے۔ واہ، واہ۔ اس تو کا اے مضمون ما وانتا ادا، اور بعض ڈسٹریبیوٹر اخبار دینتے 10,000 اشتہار ہے، من 20,000 دیا۔ اچھا، اشتہار مل لگا، رسگا اش سرا۔ اشتہار مل لگا۔ اور شریں بنیاد پہ مل لگا۔ اور آ بھی گندگے ہاں کہ شاندار واقعی نام پہ ما زبردست، شاندار ہے۔ زبردست، شاندار ہے۔ وشیں گپے۔ اچھا، دومی، ولی صاحب، ما کہ استیں تئی اے کاراں درستیں چیزاں کہ استیں چارگا ہیں اور کار کنگا ہے، اے سجیں چیز بوگا۔ ما ورناہانی بابتا ہوں چہ تو جست کو، اور اے کار ء بابتا ہم جست کو۔ دگہ یک اہمیں جستے کہ استے کہتے ہیں ڈیجیٹل میڈیا ہے۔ کہ ڈیجیٹل میڈیا کہ استے، مثلا، سی ڈی ء زمانگ شو، وی ایچ ایس ء زمانگ شو، سی ڈی ء زمانگ شو، پروڈکشن ہاؤسز شتاں۔ اور نوں ڈیجیٹل دنیا ہے، مردم کہ استیں فلم بنائینگا، شارٹ فلم بنائینگا، انٹرنیٹ سرا دور دیگا کنگا۔ اے ڈیجیٹل دنیا ہا کہ استے ہما مردم کہ مئے کہ تئی سنگت بوتگاں، گون بوتگاں، آ کہ استے نوکیں دنیا ہا گوں ہمگرنچ نہ آں، ٹیکنالوجی ء نہ زاناں، آ کہ استے سسٹم ء نہ زاناں، آہانی حال احوال ء مئے چاروکاں، مئے گوشداروکاں بدے کہ آ مرچی وہدا چونیں زندے گوازینگا آں، آ اگاں اے نوکیں زمانگ ء اے چیزاں بچار ولی رئیس و ہما مردم ایں کہ آ کمپیوٹر ء زان، سرپدیں، ایڈیٹنگ ء سجیں کاراں زان، و ہما مردم کہ اے کاراں نہ زانگا گڑا آ چون گزارہ کنگا آں، اے زمانگ ء توکا۔ ما شروع ء چہ گوشتا کہ من اے ٹائما ما اللہ شکر ادا کناں کہ من وتی استاداں چہ بھی سکتا۔ من نزانتا چیزے، صمد شیخ منی استاد ایں۔ صمد شیخ، شیخ حسن شاگرد ایں، جو پاکستان پہلا فلم ڈائریکٹر ایں۔ صحیح۔ کراچی جو فلم بناتگی۔ صمد شیخ آئی شاگرد ایں اور ما صمد شیخ چہ سکتگوں۔ محمد حسین مداری چہ سکتگوں، ڈائریکشن وغیرہ۔ اے منی استاد آں۔ اور بعضی چیز ما پہلی بار تئی چینل ذریعہ گوشگے آں کہ بعضی چیز ما وتی سنگت دانش بلوچ چہ بھی سکتگوں۔ جوان۔ اے ما اے چیز کدی بھی چہ نہ کتا چیر نہ داتا۔ کہ صحیح۔ آؤ، لیکن من گوشاں صحیح۔ کہ ما وتی سنگت چہ بھی سکتگوں۔ صحیح۔ لیاقت بھٹو یک شریں ازمکارے، شریں، لیکن چونے کہ پڑھا لکھا ہی نہیں اور اے ماحول نہ، لیکن آئی ءَ ہمکا شاگرد، ہمکا آرٹسٹ انٹروڈیوس کتگاں کہ شاید من کتگاں۔ اے لیاقت بھٹو۔ صحیح۔ جو انی شاید کسے اے حساب ءَ نیاری۔ انی تئی برا من دیما برا من لوٹاں کہ میں جو دگہ سنگتاں بیایاں اے ڈیجیٹل دور توکا۔ انی جیسا منی بچکے عدیل ایں، آئی ءَ چار پنچ اچھی فلم بنائینتا جو بین الاقوامی آیاں ایوارڈ حاصل کو۔ آئی ءَ گوں موبائل ءَ بنائینتگاں۔ انی عدیل ایک لیاری توکا یا پاکستان توکا یک نام ہے۔ صحیح۔ اور وہدے مزنیں میں خوشی خبر اے بی کہ انڈیا یک فیسٹیول بی، آئی توکا درو در ملکی فلم، ملکانی جھنڈا ظاہر ہیں۔ اور یک جھنڈے پاکستان بھی ظاہر ہیں۔ آ کئے جوڑ کتا؟ عدیل ولی رئیس۔ اے یک مزنیں کریڈٹ ہے نا۔ نو میں بازیں کساں جو سنگت آں، آ چیزاں چہ دور آں۔ نو ویسے ڈیجیٹل دور اتکا، بیایاں وتی چینل بہ بلائنا، کار بکنا۔ صحیح۔ ہما جو میں واب بیتگا، انی مارا موقع ملتا کہ ما چیزاں بکنیں۔ مگر آئی توکا بھی ایشیں کہ جو لاتے کساں، جو نوکیں بچکاں، جو کار کنگے آں، من اور دانش بلوچ، ما ہما مردمیں، ما ہر جاگہ آیاں گوشیں کہ مارا چہ چیزے کمک لوٹی، مارا چہ چیزے سکگ لوٹے، شما بیا ما شما سوچ دئیں۔ صحیح۔ ما اگا عدیل نی مزنیں نام ہے، ٹرینڈ کتا۔ ٹرینڈ کتا، اسد خیر نی فیلڈ ہل داتا۔ ٹھیک ہے نا؟ لیاقت بھٹو ہے، انی ٹائم دو چینل ہلے نگے وتی۔ اچھا، جوان۔ آئی توکا، آؤ۔ آئی توکا بلے اسے کار من دوست نبی ہمیں بگا وغیرہ والا چکر چے کنگے ہیں۔ نا؟ ہمیں وڑا شکور بلوچ ہیں۔ ابھی مئی گنا شیخ چلیا کسانیں کردارے کتگ اتی، انی یک مزنیں چینل وت مالک ہیں۔ جوان۔ اور اے ٹائم یہ چینل سجن چہ گیش الگ ہیں۔ جوان۔ رفیق ہیں، رفیق جو وتی قصہ بیان کتگا کہ یک مردمے کرا شتگا، آئی گوشتگا کہ منگی واگو، منگو واگو کم کہ تو اتکگے، صحیح۔ ایک باز غلطی الفاظ ہے یہ کتا بیتا۔ صحیح۔ اور منا باز چے بیت اور رفیق منی تک نیتکا۔ چون یہ کہ من نشتگوں اور منی جو اندازہ گنداں، منی گوشاں رواجہ گنداں، آئی سمجھا کہ مزنیں مغرور مردمے یا مزنیں چیر مردمے من نہ آں۔ صحیح۔ ما یک فقیریں مردمے، مطلب نام تو تیار ہے کستریں اگاں بیاں تئی کرا سکگے واسطہ، دربرگے واسطہ۔ بالکل، ما بالکل۔ شرمندہ، یہ باز شریں گپے کہ یک سینئر، موسٹ سینئر مردمے کہ بلوچی تامر کہ استیں آف کیمرہ پڑ بہ بی، سوجکاری یا کہ استیں ڈائریکشن بہ بی کارا، آ وتی سروسز آ فری آف کاسٹ دئیگ ءِ واسطہ تیار ایں۔ وھدے کہ ما ڈنا درکائیں کراچی شہر ءَ کہ شہر ءَ ما نشتگ ایں، تو یک کسانیں یک سافٹ ویئر یا دربرگ ءِ واسطہ یا انسٹالیشن ءِ واسطہ تو روئے، آ درست ءَ چہ پیسر ترا وتی فیس ءِ کس ڈیمانڈ ءَ کن۔ بلے یک مردمے آ وتی سروسز ءَ دئیگ ءِ واسطہ من گوں وتی فلم ءِ فیلڈ ءِ یا تامر ءِ فیلڈ ءِ ورناہاں گوں دزبندی کناں کہ آئی وڑیں واجہاں چہ کہ استیں کمک بزوری، آہاں چہ فیض حاصل بکن، فائدگ چست بکن۔ ولی صاحب، گڑا تئی وتی جند ءِ چینل استاں کہ تو اودا مئے چاروکاں گوشداروکاں گوشت ہاں، من یک چینل سے شاندار نام سرا۔ شاندار۔ چونکہ شاندار شروع چہ من نام ہے۔ صحیح۔ نا؟ ہاں۔ تو شاندار نام سرا تو بلوچی با خاکہ وغیرہ بلنتگ تاں، وقار بازے سر ہے۔ اور لاتے منی کانے بیتگا، ما کندگ نلوٹی والا آ بھی ما ہمشی توکا مان کتگا۔ صحیح۔ یک منی اردو چینل ہے، آئی توکا پاکستانی فلمانی بارے آ ڈسکس بیگا، رئیس انٹرٹینمنٹ، آ بھی الگ ہے، شاندار بھی الگ ہے۔ اچھا، ادا میں ایک تگنو آپس ہمیں ہبرا کہ بیایا بسکاں۔ ای بھی شاید گپے من دگہ کناں کہ پنجگور والے آں، بارہ بعد کراچی بعد جو تربت آ جو یا بلانتے کا انڈین، آئیے بعد پنجگور والے فلم بنائیں۔ ہدا مرزی الطاف ساجد۔ الطاف ساجد۔ ہاں، ہاں، ہاں۔ پذیر انگت کہ ہستے۔ جی ہاں۔ الطاف ساجد ہے، اب دگہ بابو، یا بابو، یہ ہستا۔ ایشانی پہلا فلم میں ایڈٹ کو۔ پنجگور والے نی، مند والے نی یک فلم میں نا، یک سنگت یا یار، گوشی ایشی ایڈٹ بکا بدے یار، منی مہمان اتکگاں۔ ما فلم جوڑ کو دات نا، ما فری آف کاسٹ۔ صحیح۔ رندا خبر کپت، یہ جان ویڈیو چہ ریلیز بھی کتا، پیسے ہی ہم زرتا۔ صحیح۔ ٹھیک ہے۔ منی گونا چو بھی کتا، ما ان پیسے کوئی ڈیمانڈ نہ کتا۔ صحیح۔ انی پنجگور والے نی دو ماہ بھی پیسرا ہمیں پذیر وغیرہ نی، ایشانی میں دگہ فلم نی جوڑ کو دا۔ واہ، واہ۔ عالم عمران۔ واہ۔ منی کرا مشد دروازہ میں پچے۔ صحیح۔ ٹھیک ہے نا؟ منی کرا جو میں مند والے آتا، جو ایشانی بھی فلم اتکگا، یک زمیندار نام فلم میں ما ابھی جوڑ کو۔ منی کرا کسی اتکا ایڈیٹنگ کے واسطہ ما پیسہ زرتا، مگر ہمکہ زرتا کہ یعنی کسی کا بوجھ بھی نہ بیتا۔ بوجھ نہ بیتا، صحیح۔ ٹھیک ہے جی، منا خبر ہے کہ ایشا شوق ہے، بناتا ہے۔ صحیح، صحیح۔ ما وت شوقی نہیں بیتا ہوں۔ صحیح۔ تو ما چون دگرانی راست اسے۔ اچھا، انو کہ استیں فلم انڈسٹری توکا ڈن دری دنیا ہا، پاکستان ہے، پاکستان ہے ڈن۔ ولی رئیس ہے گو سنگتی فلم انڈسٹری ہے مردمانی گوما، آ میل یا female, artist, director, camera man وغیرہ، آنی گوما چونی ایک سیادی ہے، سنگتی ہستے؟ ما پیسرا مطلب گو نا، میں ایک سیلف مائنڈڈ بیتگو ایک چینے آ۔ صحیح۔ وہد جب میں شاندار اسٹارٹ کو اخبار، ہاں، ہاں۔ شاندار منا بہت زیادہ پاپولر کو۔ صحیح۔ منا ہمیں کا جو فلم انڈسٹری ہے، جو ڈائریکٹر ہے، رائٹر ہے، ڈسٹریبیوٹراں، دروئے منی نام ءَ چہ واقف آں، ولی شاندار منا گوشاں۔ صحیح۔ مزنیں مزنیں سینئر رائٹر جو آنی نام ما صرف وانتا، صحیح۔ آنی منا فون کنا، منی تبصرہ کنا منی اخبار ءِ سرا۔ صحیح، جی، ہاں۔ منی سنگتی خاص کر فلم اسٹار شاہد ءِ گون ءَ۔ ہاں۔ شروع ءَ چہ بیتا اور انگت تک منی گون ءَ ہستے۔ وہد وہد سرا فوٹو ہم گندے۔ راہ دنتے۔ صحیح۔ یک ٹیمے من ہمیں ہیئر اسٹائل بھی ہمیں بیتا، چینج بیتا، تو منی میتگ والا منا شاہد ءِ نام سرا ہی توار کتا۔ اچھا۔ تو انی بھی لاتے کوانے ملنا نا، ہاں۔ آواز دیا، ہاں، شاہد۔ اچھا، ہما واب کہ ولی رئیس ءِ کہ بوتا، ہما ویژن بوتا، ہما خیال بوتا، تو مرچی کہ استیں 40، 50 سال ءَ چہ پد ولی رئیس ہما جاگہ ءَ اوشتاتگ کہ آئی ءِ نوں چک مزناں، آئی ءِ ایوکا ما کہ استیں عدیل ولی رئیس ءِ گپا مجنیں، بلکہ آئی ءِ ہما شاگرد ہم آئی ءِ چک حساب باں کہ ملک ءَ ڈن ءَ دگہ جاگہ یکے کیمرہ در برتا، یکے ایڈیٹنگ در برتا، یکے سوجگاری، یکے کہ استیں اداکاری۔ تو مطلب وتی چو مارے محسوس کنے کہ منی ہما واب بوتا، ما آ واب ءِ نزیکا رستگاں یا کہ واب منی پورا بوتا؟ ما ہمے سمجھاں کہ من ہرچی واب بیتا نا، ما وتی پورا بیتگاں۔ شکر کناں اللہ ءِ۔ صحیح۔ چینل بیتگا تاں، وش چینل بیتگا، سبز بات چینل، ایشی توکا ما وتی بار ہور کو، ما باز خدمت کو دوئیں چینلانی، صحیح۔ مارا مزد ہچ نہ رست، لیکن ما دلا چے چے نیاں، دلگران نیاں۔ دلگران نیاں۔ آیاں وتی حساب کتا، ما وتی، منا شوق بیتا، ما شنی گنا کار کتگوں۔ ہمے وڑے یک فلمے اتکگا، دودا۔ دودا۔ جی ہاں۔ اے منی واب بیتا۔ ہاں، ہاں۔ حالانکہ ما بلوچی فلم شامات جو بلانتگا، جو اسد آئی ہیرو آ، 1، 2 ما بلانتگا تا، منی ذہن ہمیشہ کہ ما ایشا کدی نہ کدی اسکرین نہ چار، اللہ نا۔ اللہ نا، صحیح، نا؟ صحیح۔ وہدے ہما ٹائما منی تعلقات کا نیست تا۔ وہدے منی تعلقات بیتا سینما والے نی گونا جو شاندار من یک پجارے دات۔ لیکن انی چینل انی آ سینما نی ختم بیتا۔ ختم بیتا، صحیح۔ تو آ واب ہمودا ختم بیت۔ آخری جو دودیا چے مارا امید تا۔ صحیح۔ لیکن دودیا توکا بھی چیزیں غلطیاں تا، ما بدا سنگتانی گونا چے کنا۔ چر فلم یک کمرشل چیزے۔ ہرچ پیم کنے تو سینما واسطہ بلائنے تو سینما پیمیں چیزیں بلائن۔ ٹھیک ہے نا؟ تو شما آرٹ فلم بہ بلائنا اور دروے منی فیملی ہی مردم بہ بیاں نا؟ اگاں اے فلم توکا دانش یک نامے، وقار بلوچ یک نامے، رفیق ہمیں جو خاکہ وغیرہ کنگا یک نامے، اے تو بزرتے نا تو مردماں چے گوشتگا، مارا بھئی وقار فلم چاریں یا دانش فلم چاریں یا رفیق فلم چاریں۔ چی آئی توکا جو آرٹسٹ بیتگا، نوکیں آرٹسٹ بیتگا۔ صحیح۔ تو اے وڑا، اپا دومی، ایشاں کوشش ہمیں کو کہ ما بروئے فلما وت سینما بیال لینے۔ تو جب تک تو ڈسٹریبیوٹر نہ زورے مزنے، جو پورے پاکستان ءَ تی فلم شنگ بکاں، تو آ بھی وتی، بقول اردو سے اپنی موت آپ مرنا۔ صحیح۔ تو شما آئیڈیا بھی دات، بلے آج تک شما شکریہ ادا نہ کو۔ صحیح۔ ڈسٹریبیوٹر کو نہ ملنا انت۔ اچھا۔ ڈسٹریبیوٹر ءَ فلم ریلیز کو، یک شریں وڑے ریلیز کو، نو فلم توکا آ چارم نیستا۔ آ فلم ہمیں جائے انکا نال لے، لیکن اے فلم چے مارا ہمیشہ کہ فلم کامیاب بھی تو میں دگہ فلم کاینتے۔ صحیح۔ چونائی کہ یک نوکیں تو گوشگا تے، نوکیں بازیں شریں فلم بند، فلم بنانا، فلم میکر ہاں، جو تربت ہے گا، گوادر ہے گا، ملیر ہے گا، اور اے شریں شریں فلم بنانے گیا۔ اور آیانی فلمان توکا بازیں چے شریں جو چیزاں ما گنداں، جیسا مند والے، بیرن والے بناتے صحیح۔ تا، آ تو بالکل برزا شتا۔ لیکن رندا مالی حالات اور رندا حالات انچو بیتا کہ درو پشتا اٹتا۔ صحیح۔ میں بلوچانی توکا، میں نوکیں نیو جنریشن توکا آ ٹیلنٹ ہستے، مگر کسے بے اشانی ٹیلنٹ استعمال بکا۔ ورنہ یک ٹیمے جب ما بلوچی سٹارٹ کتے، ما اکثر اے ہبر دہرائینتا کہ یک ٹیمے یک اخبارے ما وانتگا، تو گوشتی کہ 10 سال کے بعد دنیا سے اتنی زبانیں ختم ہو جائیں گی۔ چیا کہ آیانی تحریر نیستا، آیانی کوئی فلم نیستا، آیانی کوئی میوزک نیستا، لیکن بلوچی درو چیز ہستا۔ لیکن پھر بھی ما کوشش کت کہ میں چیز بکنیں۔ یعنی بلوچی یک مزنیں نام ہے، یک چیز درو چیز بلے ہستے۔ دگہ چیزے نا، بلوچی یک بلائیں نامے، بلوچ یک مزنیں قومے، دنیا ءَ چو نشتہ، بلے آ کجام سبب ہے؟ میں گڈی جست بھی پدا تئی میسج ءِ نیمگا کائیں۔ ہاں۔ کہ بلوچی ءَ کہ استیں شریں نبشتہ کار ودی بوگا ہیں، ہاں، کتاب شریں وڑیا چاپ بوگا ہیں، اور مردمانا ہی مرچی باندا گنجائش ہم کن کہ شریں کیمرہ اور ٹیکنالوجی و سکا گو دربرگ و ہیل کاری و سجیں چیز ہستاں۔ چینل ہم تئی کرا بلوچی آتکنت و آہاں وتی وہد و پاس جت و دیما شتاں۔ آ کجام سوب ایں کہ فلم و جوڑ بوگا ایں، بلے بلوچی فلماناں یک انڈسٹری شکلے اختیار کت نہ کتا و جوڑ بوگا نہ ایں؟ تئی ہیالا آ بنیادی سوب چی آں؟ آ تئی راجی ہما راہشونانی بیگانگی ایں یا کہ مردمانی مالی وسائل کمی ایں یا چی ایں؟ بنیادی وجہ چی ایں تئی ہیالا؟ بنیادی وجہ مالی وسائل ایں۔ صحیح۔ من سیدھا ترا گوشگا۔ انی من کہ بے بگوشی کہ ولی من ترا پیسہ نہ دیاں۔ تئی کیمرہ ءَ تئی درو چیزاں من یوز کناں، ایڈیٹنگ وغیرہ۔ من تئی ورگ ءَ اور تئی شوٹنگ ءَ جو کنونس ایں، ایشی ءَ من کناں، من حاضر آں۔ اور من نہ، مئے درائیں بلوچ حاضر آں وتی بلوچی زبان ءِ واسطہ۔ صحیح۔ درائیں حاضر آں، درائیں کار کنگ ءَ۔ لیکن انچیں مردم نیستیں، انچیں اسحاق خاموش نیستیں، ہمے استاد نور محمد نورل ءِ پہ مردم نیستیں کہ اشانی صرف واہ واہ چہ مئے لاپ سیر نہ بی۔ نہ بی نا، بالکل، بالکل۔ مئے بلوچ اتحاد ءِ بھی یک مزنیں نامے۔ صحیح۔ مئے بلوچ جو لیڈر آں، جو سینیٹر آں، جو اشاں، آ بازیں چیزاں پیسہ لگائے نا، اگاں 1-2% ایر بکناں کہ بھئی ایشاں بلوچی فنکارانی واسطہ ما چیزے بکنیں، نیستیں۔ صحیح گوشے۔ یک ٹیمے من دانشا ہر عیدا ما پروگرام کتا بیتا، عید میلاد پارٹی۔ اودا بھی کسیا مارا کمک وغیرہ نہ کتا۔ ما وتی کسگا چہ کتگا۔ من دانشا اور کتگا، اے چیز کتگا۔ ما دلپروش اے حساب ہستے کہ مارا کمک کنون کس نہیں۔ لیکن ما وتی کارا چہ مطمئن ایں کہ ہما چیز مئے واب بیتگا ما پورا کتگی۔ جوان، اے شر گپے، اے شر گپے۔ ما شاید واحد ما آرٹسٹ بہ بیاں کہ من بگشاں کہ من مطمئن آں۔ جوان، اے زبردستیں گپے۔ ما مطمئن آں، ما ہرچ پیما اے تئی گپ ولی صاحب، تئی اے گپ کہ ہستے مئے حوصلہ ہا، مئے ہما کہ ہمت ایں آئی ءَ گیش کن، و ہما کہ اے پڑا کارا ہاں، آہانی اوں حوصلہ ہمت ءَ گیش کن کہ شما و باز کسیں تکلیفات سگتگ۔ اچھا، ما دگہ یک گڈسرا کائیں کہ مئے ہما مردم کہ کارا ہاں، آ کیمرہ ءِ سرا نشتگا، آ کہ استیں ایڈیٹنگ کنگا، ٹیکنالوجی ءَ کارمرز کنگا، فلم جوڑ کنگا، ہاں، چے کنگا، یا استیں وہدا آ کجام کجام چیزاں کہ شما آناں سوج دئیگ لوٹے کہ آ کارانا شرتریں وڑیا فلمی دنیا ءِ تہا، تامری دنیا ءِ تہا شرتریں وڑیا دیما اتک کتگا، آ اسٹوری ءِ شکلا بہ بی، آ کہ استیں تئی ٹیکنالوجی کارمرزی بہ بی، اے کار ءِ اسٹینڈرڈ ءِ شر کنگ ءِ حوالہ بہ بی، آ کجام کجام چیزاں تو آناں سوج دئیگ لوٹے؟ ما جہاں تک ما سمجھاں کہ مئے بلوچانی توکا ٹیلنٹ ہستاں اور آ کار کنگ ءَ آں، لیکن آ کار آ وڑا نہ کنگ ءَ آں۔ آئی واسطہ باقاعدہ پلاننگ بیگ لوٹی۔ تو فلم جوڑ کنگ ءَ، آئی مقصد بچار چی؟ تو کوئی مقصد ضروری نہ فلم بنائیں اور آئی باقاعدہ آئی پبلسٹی بکا سوشل میڈیا تہا۔ نا، اے نہ کہ تو فلم بنائیں تو وتی چینل مان کو بس ہل دات۔ آئی مختلف سوشل میڈیا یا وتی سنگتاں بگوشی بھی ایشی فلم میں ما بلائنتا ایشی بچارتا۔ نو مئے بازیں کساں چین جو فلم بلائنا اور ما صحیح نہیں۔ یا اسکریننگ بھی گئے، جیسا چار پنچ ادارہ پدا بھی ہستاں جو تارا بھی گوشگاں کہ ما بلوچی ثقافت واسطہ کنگ ءَ، بلوچی کلچر واسطہ کنگ ءَ۔ آ کدی آ انکا ہمت نہ بیت کہ ولی رئیس ءَ توار بکناں کہ بیا تو چے بکن۔ یک گلائے شاید ما تئی گورا بھی کتگا کہ وہدے جب فلمانی اسکریننگ بھی تو فلم اسکریننگ کنا، اسٹیج سرا مارا توار نہ کنا۔ کہ مارا جست بکناں کہ فلم ءِ توکا تو چے غلطی دیستے، اودا شاعر ءَ توار کناں، ادیب ءَ توار کناں، یا ہمائی ءَ جو فلم ءِ توکا جو واسطہ نیستے، ہمائی ءَ توار کناں۔ نو آئی چے ہما جو فلم آئی ءَ بلائینتا، آئی ءَ جو چیزے غلطی کتگا یا چیزے نزانتکاری کتگا، تو آیا سوچ کے داں؟ چے ادیب سوچی داں؟ شاعر سوچی داں؟ آئی کار نہیں۔ تو ما ہمے گوشگا کہ من نہ دانش، ما دگہ مردمانی گوشت نہ کناں، من نہ دانش ہر وہدے بلوچی فیلڈ ءِ واسطہ، بلوچی زبان ءِ واسطہ ما حاضر ایں، بیایاں مارا جست بکناں۔ ما فلم بلائینتا، ہمکا فلم بلائینتا، آئی توکا ما وتی قوم کدی جال نہ جتا۔ من ہرچ فلم ءِ توکا جو ولن استاں، یا تو در زبانے نا، یا در ملکی آں۔ ما ہمکا فلم بلائینتا۔ ما کدی بلوچ جال نہ جتا، بلنا بلوچی زبان جال نہ جتا۔ انی جو اے چیز بیا گیا، اے جو نوکیں یک ٹرینڈ اتکا، ما اے چیزا چہ سک دل پروشیں کہ یا اللہ، ایشاں ہدایت بدے۔ اور ما لاتے جو سنگتاں، مثلاً مستراں، ما یا گوشیں ایشاں شما بگوشتاں۔ انی من بگوشاں تو مردم سمجھی شاید زہرا چہ گوشگے۔ تو بیایاں شری چیز بکناں اور انگا اے فیلڈ ہستیں۔ صحیح۔ سوشل میڈیا استے، یوٹیوب استا۔ صحیح۔ شما ہور بہ بیت، فلم بہ بنانتا۔ اے نہیں جو میں نوکے کیمرہ مین جو تے پروگرام ریکارڈ کرنے گیا۔ صحیح۔ اے بھی کار کرنے گیا۔ صحیح۔ اور بازیں کس کار کرنے گیا۔ بالکل، بالکل، بالکل۔ اور ایشانی واسطہ ہمیشہ کہ دل پروش مہ بیتا، بیایتا دیما، مارا چہ چیزے کمک لوٹی، ما حاضر ہیں۔ اور میں ہما کمو جو گشنتے کہ ہستی والا جو مردم ہاں، آیاں گشیں کہ شما درائیں چیزاں کرتا، درائیں وتی واسطہ، وتی چکانی واسطہ، بلے آرٹسٹانی واسطہ بھی چیزیں بھی سوچتا۔ جوان۔ ایشاں بھی ٹائم لگائنتا۔ اور خاص کر میں شاعراں گنداں، کتاب چاپ کنوکا کہ لکھاں، افسانہ نگار جو ادیب ہستاں، ایشانی خیالا بکنتا، ایشانی ما حالتا گنداں، ما باز پدرد بیاں۔ صحیح۔ میں جو غنی نقش بیتا، صحیح۔ آئی اچھے حال بیتا، صحیح۔ اچھے حال بیتا۔ صحیح، صحیح۔ آ بندگا یک چینل یا کار کو تو یہ پیسہ نہ داتے، آئی گوشتے کہ تو پلانی اسکوٹر پشتا برو، پلانی اسکوٹر سر پشتا برو۔ صحیح، صحیح۔ آیا پیسہ ہستے اور آ بلوٹاں۔ ابے چینل مالکا گوشت گیا۔ ادا میں چینل مالکا گوشت گیا۔ آئی کرا ہستاں۔ آ لیکن گوشاں کہ صرف ما بکمائے نہیں۔ آ چینل آیا ڈمی بنائنتا، مارے بے واب بیتا کہ میں چینل بہ بنی۔ چینل نیست۔ جوان، ولی صاحب، ما تئی منتوار ایں، گپ و تران باز بوت و بازیں گپ انگت پش کپتگاں۔ بازیں پش کپتگاں۔ تئی منتوار ایں کہ تو مارا وہد دات، تئی گران بہائیں وہد ءَ وتی ٹائم ءَ چی، تئی منتوار۔ سلامت بات ئے۔ وعلیکم السلام۔ Thank you. شرمندہ، مہرباناں، دوستاں، واجہ ولی رئیس ءِ گپ و تران شما گوش داشت۔ اے کسانیں مجلس ءِ توکا اے یک بلاہیں سفرے کہ ما اے فلمی دنیا ءِ کہ استیں گپا کنگا ایں کہ مرچی بلوچستان ءِ کنڈ کنڈا، دمگ دمگا بلوچی فلم جوڑ بوگا ہاں، گوادر ءَ جوڑ بوگا ایں، پسنی ءَ جوڑ بوگا ایں، مند ءَ جوڑ بوگا ایں، درملک ءَ جوڑ بوگا ایں، کراچی ءَ کہ استیں فلم جوڑ بوگا ہاں، فیچر فلم جوڑ بوگا ہاں، کسانیں کسانیں شارٹ اسٹوریز کہ استیں جوڑ بوگا۔ ایشی توکا اے وڑیں مردمانی کہ انو کہ ما اے واجہ ءِ گوما گپ و تران ءَ اتاں، ایشانی یک مزنیں قربانی استیں کہ ما کموکی حیال ءَ وتیگا بیاریں کہ ہما زمانگا کہ استیں کیمرہ ءِ، ایڈیٹنگ ءِ یا کمپیوٹر ءِ کسے تصور مردمانی کرا نیست ایں۔ یک وی ایچ ایس اور وی سی آر ءِ سرا نشتگاں، ایڈیٹنگ کنگا، ڈبنگ کنگا، اور آ زمانگا کہ استیں ایشانی حالت، ایشانی جاور چی ایں کہ استیں آ مارا شمارا فلم کہ استیں سر کنگا۔ شوق وتی جاگہ، بلے ہمیشانی کردار استیں کہ مرچی اگاں شہرانی توکا مئے بلوچی زبان اگاں کمی پش کپتہ و بلوچی ءَ ہبر کنگا مردم و چکانی زبان ءَ آ دگہ دری زبان کہ استیں آنی زبان ءِ سرا نیتکا، من سرپد باں ایشی تہا ہمے بلوچی تامرانی ہمے کہ استیں کارٹونانی کہ ایشاں بنائینتگاں، اے گونڈیں گونڈیں فلم کہ ایشاں بنائینتگاں، ایشانی یک مزنیں کردارے استیں۔ باید ایشیں کہ ما وتی نوکیں پدریچ ءَ آہانا گوں اے دزبندی ءَ کناں کہ آ اے وڑیں مردمان کہ استیں اگنور مہ کناں، آہانی گوما حال احوال بکناں، آہانی کرا بیاہاں، ایشانی ہما کہ تجربگ ایں، ایشانی کہ استیں ہما کار ایں، آہاں چہ فائدگ چست بکناں و مہلوک ءَ سر بکناں۔ و شرمندہ شما اگاں مئے چینل دنیگتا سبسکرائب نہ کتہ، ایشی الما سبسکرائب بکنیں۔ و دگہ یک دزبندی گوں شما الما کناں۔ شما زانت کہ شما چاگرد ءِ توکا اے وڑیں مردم کہ استاں کہ آہاں بلوچی خدمت کتا، آ شاعرے، ادیبے، نبشتہ کارے، سازندہے، فلم جوڑ کنوکے کہ ما آئی ءَ نہ زانیں، آ وہد ءِ دنز و مجاں اندیمیں گارے۔ آئی ءِ باروا المی ءَ مارا حال بدیے، ما وتا سر کنیں، آئی ءِ ویوزاں، آئی ءِ حیالاں، آئی ءِ جند ءَ شمئے دیما کاریں و سر کنیں کہ آئی ءِ خدمت و آئی ءِ کار چی بوتگاں۔ و مئے چینل المی ءَ سبسکرائب بکنیں، دگہ سنگتاں گوں شیئر بکنیں۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار و بال۔ ہسٹری میکر بلوچی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔